بسم الله الرحمن الرحیم. قال رسول الله صلی الله علیه وسلم: لا يفرق مؤمن مؤمنة إن كره منها خلقا رضي منها آخر. هیچ مرد مؤمن از همسر مؤمنش نفرت نکند. اگر یک خصلتش مورد پسندش نباشد، خصلت‌های دیگرش مورد پسندش خواهد بود. هیچ مؤمن دی د خپل مؤمن میرمنې څخه کرکه نه کوي. که یو خصلت د خوښې وړ نه و، نو نور خصلتونه به د خوښې وړ وي. No believing man should hate his believing wife. If he doesn't like one of her qualities, he will like her other qualities. متاسفانه اکثر مسلمان ها از خانم های خود به اندازه توقع دارند. نه رسول الله صلی الله علیه و سلم، نه صحابه رضی الله تعالی عنهم و نه تابعین رحمهم الله داشتند و این باعث خیلی بدبختی ها می شود.